حدیث نو حضرت امیر خسرو فقیر دی ذات پاک نے پیش کیتا. الغرض شاہ منبر سر منبر آئے اور رحمت کے صحابہ کے ہر ایک سوچ آئے. دفاتن اپنے رشاد خدا دہرائے یعنی یہ لفظ دل آویز زبان پر لائے. یہ آہے مرکل مولا آشکار ہوا ان نما کے بعد سمجھا ہوں میں تصرف فکر رسا کے بعد در دل در دل در در
فریاد. خواجہ میر علی شاہ صاحب آپ نے لکھے ہے، آپ نے سرکار دی حدیث نو پیش کیتا ہے، فریاد ہے من کا چین پیا جب سے لاگے تورے سنگ نین پیا، موری رو رو کے کٹتی ہے رین پیا، جی تڑپت ہے درسن دیجو صدقہ حسن حسین پیا، وصلی علی کیا شان نہے لا مثل کا فدا رین پیا، مہر علی ہے حب نبی، حب نبی ہے مہر علی، لحمک لحمی جسمک جسمی، لحمک لحمی جسمک جسمی، فرق نہیں ماں بین بیا ہم ایک فکر ہے میرے والوں ویک سن لو، نبی پاک نے کہ سارے صحابہ نو پائی پائی بنایا، نبی پاک نے سارے صحابہ نو پائی پائی بنایا، سارے پائی پائی بن گئے، ایک ایک تو دو دو ہو گئے، بات ذہن چاہ رہی ہے، تے حیدر کرار رہ گئے نا کلے، تے حیدر کرار دی آنکھاں وچ آنسو آ گئے کہ پاک مصطفیٰ دا چہرہ ویکھ، تے نبی پاک نے فرمایا جانے من کی گلے، آپ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سارے بھائی بھائی بن گئے نے، تو ہوں میں کلا رہ گیا، تو پاک مصطفیٰ فرما دے ہم تم تنا